जेडे भी मेरे भीरा MN या कोई भी भीरा MP देख सी वीडियो उन्होंने रिक्वेस्ट करे ये सारे रोड दे हालात भी चक्कर सियाल दे इत्थे भी एक गरीबां ते एक नजर भवा उचा असां भी जी अस्सलाम वालेकुम उम्मीद करें सारे भीरा ठीक हो सो तुसा दे पे YouTube चैनल सियाल भोले बादशाह क्योंकि कुछ लोगों की फरमाइश आई पे सारे को भाईजान जेड़ा रोड चक्री सियाल वाला त्रुटा है और रोड बने कि हाली क्या नहीं बना क्योंकि कोई नवे लोग होने ना जो अपने खैरपुर तो विजिट करने सीधा करोड़ पके अपना कुंड कादरपुर चिमना इस साइड ते लोग बने तो कई भरावां ने मैं को सवाल किया है कि भाई वो रोड जो चक्री सियाल वाला रोड है वो बने कि हाली तक क्या नहीं बना लेकिन तुसा इस टाइम जो है ये तुसा जगह देते पे इस टाइम जो मौजा जिंदू शाह चक्री सियाल का जो रोड है इस टाइम भाई हाली खस्ता हालत पे ये तुसा मैं तो ये दिखे ना ये पुली भी जी पहली तरीक में जिसे लाइव चलाई आई ये तुसा डेंजरस रास्ता दे पे फिलहाल इतने रास्ता क्या नहीं कोई मेरा भीरा इतने आंदा विजिट करेंदा लेकिन इस टाइम जो हाली हालात है बहुत खस्ता हालात है तुसा दे पे ये बिल्कुल ये रोड ते मैं खड़ा मैं रोड ते तो चाहते उत्ते में ना ये हाल था पे ये रोड कई लोग आदन के भेजन रोड बन चुके लेकिन इस टाइम हाली कोई रोड भी क्या नहीं बना ये तुसा जगह दे पे ये पुली दे हालात है मैं रोड उत्ते हुन चढ़दा पे तो रोड उत्ते मन दिखे ना कि क्या हालात है ये रोड ते चढ़ रहे हैं ये देखो ये रोड वाली जगह में कोई भी बंदा कई लोग मेरे को सवाल करें कि भाईजान वो रोड तैयार थी क्या थी भाईजान ये रोड सारा हुन किस्मत नाल ही तैयार थी सी ये हुन दूजा रोड बना पिए क्योंकि ये रोड खराब थी क्योंकि आरजी तौर वो सड़क बनी पई तो संदे पे उठू के मोटरसाइकिल आने पे तनवी साइड तो ये भी जेड़ा रोड जेड़ा परला तनवी सड़क बनी पई ओ आरजी तौर बनी पई है ओ किसी टाइम बंद थी सकदी है ये हालात भी सही ये भी ये पुली दे हालात देते पे तो मेन पुली दे हालात को दिखे ना पे ये हालात दे पुली दे सही बिल्कुल तबाही हालत ओ बन टूटा वे ए पुली वे सही जेडी इसने लोड़ियां को खंड लोड़ियां को दे ममना झोक को जे तबाही मचायां ई पुली पई वे सही ये वाली रोड दी तुसा इस रोड दी तुसा खस्ता हालत दे पे वे देखो ये मेन पुली वे जेड़ा ओ दरिया लुड़ाए उस दरिया तू इवें सीधी इस मेन पुली ए आ चाती आवे ये दे पे बिल्कुल तबाही हालत जी कम अज कम 10-15 फुट दे तले खड्डा वजह पिया वे जेड़ा इतना इको हुन पूर्ण वास्ते ना साको आप दे मदद आप या कोई सरकारी मशीनरी से जरूरत है क्योंकि एक खड्डे पुरीजन सारा जेड़ा मेन सारा रास्ता है ये सारा क्लियर थी वने असा हर टाइम पहले भी गुजारिश की हुन गुजारिश करें सरकारी महकमा को अगर कोई सारी वीडियो सुनदा है ता लेकिन ये जो रोड है इस टाइम जिना साको अपना सवाल किया कि भाईजान ये रोड बने कि हाल क्या नहीं बना ये रोड भाईजान मैं तो दिखे ना ये रोड बिल्कुल खस्ता हालत है कम अज कम जो रोड है जाने टूर तुसा डिठो सी फार्म को रखते वडी मस्जिद तक ये बिल्कुल जो रास्ता है ये बिल्कुल नकारा थी चुका है इंदे जेड़ा पुलियां कम अज कम 20 फुट 25 फुट जितना इन्हां दे खड्डे पै पे जेड़े मेरे भीरा मैं कुछ सवाल किया है कि भाईजान रोड बने कि नहीं बना भाईजान जेड़ा हाली रोड जो है ये खस्ता हालत है लेकिन कार या ट्रैक्टर या कोई वड्डी गड्डी है वो इस टाइम हाली तक इथों मुयसर क्या नहीं बिल्कुल जेड़ी ये जगह भी बिल्कुल हाली इस टाइम भी नाजुक हालत च पई है मैं उत्थे मन तो कोई दिखे ना ऐसा है ना कि पे कम अज कम भाईजान एक एकड़ जितना उसने इथू अट चाहता है इन्नी साइड तो उथू चाहते उस कम अज कम एक एकड़ दे विच ना एक 10 to 15 फुट एक खड्डा थी पिया वे ये देखो सामने तक मैं मजीद तो ऊंचा करके दिखा देना ये देखो ये बिल्कुल ये हालत थी पे मैं तले वंटे तक मजीद तक दिखे ना क्या हालात है क्या हालात नहीं ये देखो मैं हुन तले आया खड़ा वे हाली कुछ टुबियां ते हाली जेड़ा छोटियां तले झिकियां जगह उन्हां ते हाली भी पानी खड़ा है इस टाइम जेड़ा ये जगह जेड़ी पई है कम अज कम एक एकड़ कोई खराब की पई है सही क्या हाल है सही जनाब सही तभी ठीक है सही खुशी है सही ये गरीब गुरबा लोग इन सही लकड़ियां दा हालात जेड़ा बिल्कुल तंग है तो पता कि सिलाब आवन नाल ना इतने कहता भून रही है ना कहती लकड़ रही है हुन इस टाइम गरीब गुरबा लोग एक लकड़ चुन ते गुजारा वे करें क्योंकि तो ये पता है कि गैस को देख लो बिजली के बिलों को देख लो इतना हड़ताल पिया खड़ा है कि बंदा अब दो वक्त की जी रोटी है वो खावन तो भी बड़ा आजिज सिया खड़ा है जेड़ा सारे को सिलाब ने हशर किया गरीब को ये सिलाब बहुत परेशान कर गई है ना हाली फिलहाल कोई मजदूरी का हल है ना कोई चीज का मैं बिल्कुल मजदूर एक लकड़ चौन से आया उन्होंने शाम को कोई आपका बालन वाला आपदा कोई बालन की रोटी पानी की सोची इस टाइम ये जो खड्डा पिया वे इस खड्डे च आए लोग छोटी मोटी जी जड़ू छड़ू पे उन्होंने को कवर करते हो आपदा घर का जो दो टाइम का जो खाना है वो पकावन की सूचे ने वधन हालात जो सिलाब जावन थोड़े नाजुक थी गए इवें सही बिल्कुल जो एकड़ कहती जमीन आई मलिक परवेज भाई की जमीन आई जेड़ा ये बिल्कुल मैं तो दिखा देना मजीद ही उच्चा करते एक एकड़ को उसने बिल्कुल खड्डे च शुमार कर दिता सी बिल्कुल ये खत्म थी पई है इको पूर्ण वास्ते कुछ टाइम तो लग सी सही या इको कोई हुन मिट्टी तो इंडिया वाली तो चाहो तो कि अग्गा गई ना
ایک نہیں اگر ایکو حال فی الحال پورن واسطے بہت ٹائم لگسی میں مزید اگر لگاتار گڈیاں چلن تے کو پورن میں مزید لیکن ہے سی گزارا تھی ویسی نہ جڑو شروع نہ چلو لگے رہو اللہ خیر کرے سی لیکن جڑے ہن مشکل دی گھڑی آئی ہے یہ تو ہن وقت گزارنا پوسی بنا لیکن جڑا روڈ ہے بھائی جان اس ٹائم حال ہی بہت خستہ حالات چیوے میں ہن اوتے چڑھ گیا مزید من تو کوئی دکھیا نا اے روڈ دا ساڈا حال تھیا پیا کم کرو سن تساں چاہو لگنے گھر ونجو ہے اے روڈ دا حال تھیا پیا بھائی جان اے روڈ ہی ویسے چکری والا کوئی سارا بھرا آندا ایتھے سوچ سمجھ آسو لیکن شام دے ٹائم کئی بھرا جڑے نویں ہونے روڈ تے جویں کراس کرنے نے ڈٹھے بالکل حال خستہ حال ڈوچا اتھوں سڑک نکلی پئی اتھوں تساں ون سکدے وے جی بجا کے رستہ تو کون نہیں صحیح اے جی میرے بھرا اے ہن السلام علیکم سے ٹھیک ہے اے ہن اے میرے بھرا اتھوں نکلن نہیں نویں بندے دی یہ پریشانی پڑدی ہے کہ بھائی ہو رہی ہن اتھوں او جڑا ٹک آئی او ٹک چار کے روڈ تے شک نکلن انہاں کو یہ پتہ ہے کہ شک روڈ اس اگا سیٹ ہو سی نا صحیح لیکن روڈ جویں نواں بندہ آندا نا روڈ بھول ویندا ہے جویں شہر بندے آنے پہنا انہاں کو روڈ انہاں کو پتہ کہنے کہ روڈ حالی تک خراب ہے یا بنے کہ نہیں بنا میں انہاں بھائیوں نے سوال کیتا ہے کہ شہر دے کوئی لوگ ہیں بھائی بھجن کہ یہ روڈ چکری دا بنے کہ کیا نہیں بنا بھائی جان یہ روڈ بالکل حالی خستہ حالت ہے یہ بھائی کتوں میں پہ خیر پور آنے پہن لیکن خیر پور والی میں تو گال کی کہ خیر پور جہے میرے بھرا آنے پہن نا وہ ہی وجہ تو بھول گئے کہ وہ آدھے سے رستہ ٹھیک ہے وہ ایک کھڈا ٹپ دین دوجے کھڈے تا موٹر سائیکل روڈ تے چاڑ دین لیکن بھائی جان ایک کھڈا تصاں دے پہ بالکل ہری رستہ خراب ہے اگوں بھی ادھر اگاں ہونا تو لکھا یہ دیکھو نویں بندے آنے تو ایک کھڈا ٹپتے نا جڑا ایک پلی خراب تھے کہ اون نال چار تو اگاں آویں بھائی جان حالی رستہ خراب ہے بالکل اتوں پھر موٹر سائیکل نہیں ٹپدا نا بڑی مشکل نال تساں ایویں کیسے موٹر سائیکل اتوں ایویں تلے سٹے سو ایویں سڑ تو دوجی سڑک دے پہ جتوں موٹر سائیکل آنے پن اے تو ویسے وہ سکول کول موٹر سائیکل نکلدا پئی اتوں نکل سو لیکن حالی لہٰذا یہ روڈ اپنا خراب ہے اے حالی کم از کم 3 کھڈے اگوں بھی پے تساں اتوں تلے لا ویسو تلے لا اتوں چڑھ ویسو جتوں رشک آندا بھی تھوڑی میں سیدھا ویسے وہ سڑک بنی پئی ہے ایویں سڑک تو سیدھا سکول دے کول ون چڑھ سو نویں بندے کو بہت پریشانی پڑتی پئی میں یہ گل پہلے کرنا نام کہ نویں بندے واسطے بہت مشکل پڑتی پئی جی بھائی اور آنے پین لیکن خیر وہ ٹامے والی تو آنے پین لیکن وہ روڈ ایک کھڈا نا ایک کھڈا جی میں ٹپے روڈ تے چڑھے نہیں روڈ تے جی میں چڑھے اس اکشے تک رستہ ٹھیک ہے لیکن وہ رستہ اگوں تو بھی زیادہ خراب ہے ہوں یہ دیکھ میں بھرا کو لائے وہ بڑی مشکل دے نال اتوں لائے تو تلے ویسے اتوں لائے تو اگاں وہ سامنے جتوں چھوٹی فارم کو لواسو فارم کو میں تلے لائے ویسو روڈ دی تلوی سائڈ تو ایک چھوٹا جی ایسا عارضی تو ایک سڑک بڑھائیے کہ لنگ ٹاپا سے سب کو پتہ کتنی مشکلات بڑھ دی اتوں عوام آندی پئی دوجا رستہ اختیار کرتے لیکن یہ جڑا مین روڈ پی ہے نا جڑا سارا چکر روڈ ہے یہ بالکل خراب تھیا پی ہے کوئی بھی میرا بھرا اتیاسی شام دا ٹائم جی میں کوئی نواں بندہ آندے لیکن ایک کھڈے جڑے پین کم از کم 15-20 فٹ نے کھڈے پے ہوئے کوشش کی کرو لیکن کل میں کوئی تھوڑی رسیاں شسیاں لا کھڑی ہیں کہ میرے بھراواں کو تھوڑی پتہ لگے کہ بھئی اگو رستہ بند ہے لیکن تساں کوشش کرائے کہ جی میں تساں فارم کو لواسو فارم تو تنوی سائڈ پھدے سو تلو فاتحوں میں سکول کو اتھوں والا سو پہلے کوشش کہ روڈ تلے چلدا ہی پیے اے عوام اتھوں آندی پئی میں تو لکھے نہ پیاں لیکن بیٹری تھوڑی ہے والی تو لکھے نہ پیاں یہ دیکھو یہ تلویں او رستہ چلتا پیا حال فی الحال تلواں جڑا اے جڑا مین جڑا رستہ آئی وہ کہ نہیں چلتا پیا میں اگاں وانتے نا ایک تھوڑا جی میں وانتے مزید تو لکھے نا کیا صورت حال ہے ایسے صورت حال ویسے روڈ دی بالکل خستہ حالت ہے جی سارا چکریال روڈ تھیا پی بالکل خستہ حالت تھیا پی اے تساں اے آ گیا سی فارم اے فارم آ گئی جڑی چودھری صاحبان دا چکری سیال دے جویں تساں انٹر تھیندا اے فارم آندا اے فارم ماشاءاللہ بالکل تباہی دے مناظر وچ آ گئی دوبارہ ہن انہوں نے ماشاءاللہ دوبارہ پا دیتا کیونکہ تو یہ پتہ کہ جیندا جتھے گھر ہوندا ہے وہ بندہ گھر تے نہیں چھوڑ سکدا نا وہ اتھے دوبارہ آ گئے اس گھر دے وچ دوبارہ انہوں نے کم از کم دیواراں بھی انہاں دی گر گئیاں اس ٹائم دیواراں شیواراں بھی رب دی پئی اے صحیح اے حالات ویسے جڑی تو میں دکھیندا پیاں اے بالکل حالات ویسے جڑے چکری سیال دے اے جڑے موزہ جندو شاہ چکری سیال دے انٹر تھیندے آوے تے ایک فارم ہوندا اے اے فارم دے کول جڑے نویں بھرا پوچھدے پن بھی کیا حالات ہے مین روڈ بنے کہ نہیں بنا بھائی جان اے روڈ ساڈا ہن ساکو لگدا سارا قسمت نال ہی برسی ساکو نہیں لگدا اے روڈ ہن اساں جیندے جی دیکھ ونجو اے روڈ سارا بنے لیکن جڑے اے حشر تھا پن اساں انتظامیہ تھے سو یار کوئی سارا ورنی وارث ہے اس روڈ کو کور کرواؤ بہت پریشانی اور بہت دشواری تھیندی وے یہ دیکھ اے میں پولیس چرخ اے حالات ہی ویسے یہ دیکھو صحیح یہ دیکھو بالکل حالات بہت خستہ حالات ہی میں مزید ہی اتھے مانتے اگھا مانتے نا کتھوں لاہے تے انہوں دکھے نا جڑے میرے بھرا شہر واسن میں انہاں کو الرٹ کرنا پیاں کہ جی میں تساں اتھے فارم کھولا سو فارم تو تلو سڑک نکلدی پئی ہے فارم تو تلو آتے تساں چھوٹی سڑک او لائے ویسو تو سکول کو لون چڑھ سو میرے بھرا خیال کیتا کرو کہ یہ جڑا روڈ ہے چکری دا بالکل خراب تھی چکا ہے اگے بھی یہ روڈ خراب ہے یہ دیکھو اے فارم دی جگہ جڑا فارم کو اس نے کیا تا
یہ فارم والی جگہ میں بھائی جان ایک کھڈے وجے پہ دیکھو بڑے گہرے گہرے کھڈے وجے پہ یہ حالات ہیں سارے چکری سیال تم کوشش کرو سو اس سوال کا میں جواب دیتا کہ کئی بھرا نے جواب میں سوال کیا کہ بھائی چکری دا روڈ بن چکا ہے میں کو جواب یہ بھائی جان چکری دا روڈ اگے بھی 3 سال پیا رہی آئی ہون بھی یہ حالات ہیں چکری سیال دے لیکن ہونی میں کو امید کہنی کہ میرے روڈ بنے لیکن میرا سیاست نال کوئی تعلقات کرنی جڑے بھی میرے بھیرا ایم این اے یا کوئی بھی بھیرا ایم پی دیکھ سی ویڈیو انہوں کو ریکویسٹ کرے سا یہ سارے روڈ دے حالات یہ چکر سیال دے اتنے بھی ایک غریباں تے ایک نظر بھواؤ چا اساں بھی ایک ووٹر ہیں تو اساں پوری زندگی نون لیگ کو بھی ووٹ دیتا ہے کوشش کی جڑیاں پارٹیاں اساں دے نال کھڑے لیکن اس ٹائم جڑا سارے تے اوکھا وقت ہے اس کو کور کرے سو یہ حالات بالکل نازک حالات ہی بالکل یہ فارم آوے تو میں فارم دکھانا پیا اس ٹائم فارم والی جڑی جگہ آوے یہ فارم والی تو جگہ میں دکھانا پیا یہ میں تساں چکری سیال انٹر تھی سو فارم کو میں لاسو تھی میں سیدھا سکول کو چڑھ سو فارم دے حالات بالکل نازک تھی چکے ہیں ہن انشاءاللہ دوبارہ کچھ خوشحالی شروع ہوئے یہ دیکھو نا بالکل کم از کم یہ تو سارے پہ 20 فٹ 3 فٹ دی جھک آئی وے تھلے یہ حالات ویسے چکری دے امید کرے نا اج دا ولاگ تو اچھا لگا سی جڑے میرے بھرا سوال کرنے لیکن میں جواب ضرور دینا ہونا لازمن جواب میرا فرض ہے تو میرے ویوائی وے میرے سبسکرائبر وے جڑے میرے کو سوال کرنے لیکن جواب دینا لیکن اس ٹائم سارے چکری سیال دے روڈ جڑا روڈ ہے اوندا برا حالات ہے کوئی بھی میرا بھرا رات دا یا دوپہر کوشش کریں کہ میں چکری بنے یا پار عوام کیونکہ یہ رننگ روڈ ہے زیادہ یہ روڈ جڑا ہے چلتا ہے چکری سیال کو بھی لگتا ہے سارے موسم کو لگتا ہے زیادہ تر یہ پار کو زیادہ روڈ لگتا ہے جی میں کروڑ پکا ہو گیا کنڈ ہو گیا کنڈ احمد حسن قادر پور چمنا یہ روڈ وہ لگتا ہے میں بھراواں کو ریکویسٹ کرے سا کہ جڑے میرے بھرا اتوں نکل دین خیر پور یہ نہ سوچا کہ روڈ تیار تھی چکا ہے کہ انہوں کو دسا کہ روڈ تیار تھی یہ اوکے تھی ابھی لیکن اس ٹائم روڈ ایک خراب ہی یہ دیکھو یہ بالکل خستہ حالت تھی ابھی بالکل خستہ حالت ہے لیکن ہن سارے نال زمیناں شمیناں جڑیاں ہن او وہن پی گئی انشاءاللہ اللہ خیر کرے سی لیکن ساکو جڑی مین جڑی پریشانی ویندی پئی ہے ساکو اس روڈ والی ویندی پئی ہے سارے بھرا کوئی سارے ایم این اے یا ایم پی اگر کوئی میاں ہے سارے اگر مدد کر سکنے تے اساں اپیل ہی کر سکنے یہ سارا جو ٹائم ہے یہ اپیل دا ہی کیونکہ اساں زبردستی تو کوئی نہیں کر سکتے اج تلاک بھی کم از کم تھی گئے اج 20 تو 25 سال یہ روڈ خراب تھیا تو پہلے بھی ایسا زبردستی کسی کو نہیں کی دباؤ کہیں کو نہیں دیتا کہ بھائی سا کوئی سڑے لیکن اس ٹائم جڑا چکری دا جڑا ٹوٹا پیے میں ایسا کوشش کرے سو 10 کلومیٹر دا ٹوٹا ہے پول تو رکھتے اے چکری تک مہربانی کرے سو ایک ساری عرض آکھے سو تو ہاتھ بارتے عرض کرے سو لیکن یہ جڑا ٹوٹے دا حالات ہے پن یہ ٹوٹا بالکل تباہ تھیا پیا وے یہ دیکھو اس جگہ میں دوبارہ پہنچا انشاءاللہ میں ہوں پیچھے میں نہ پیا تو کہ میں ویڈیو دکھانا ویسے یہ دیکھو بالکل حالات بہت خراب تھی چکے ہوئے یہ دیکھو ایکڑا ایک ایکڑ کھڈے وجے پے لیکن جڑے میرے بھرا ویڈیو دے بیٹھے ویڈیو کو شیئر ضرور کیتا کرو لائک تے فالو ضرور کیتا کرو یہ حالات ہیں صحیح یہ سارے روڈاں دے حالات پے یہ کم از کم یہ جڑا روڈ پیا وے یہ بالکل آکو نا گزارا یہ تباہ تھیا پیا وے کرسوں یار اس جنا کو روڈ کو جلدی مکمل کیتا میں یہ دیکھو یہ حالات ہی ویسے یہ دیکھو سی بالکل میں خستہ حالت ہے جو روڈ تھی چکا ہوں ڈٹا ہوئے جا میرا بھرا پہلے آیا خراب وہ بھی بھلا ودا ہوئے اس کا شاید یہ رستہ ہے لیکن یہ رستہ کیا نہیں میری زندہ رستہ جو ہے بالکل نازک حالت ہے یہ رستہ ہی ویسے میں امید کرے نا اج دا ولاگ تو کو اچھا لگا سی کوشش میری یہ ہوندی لمحہ بلمحہ میں اپنے علاقے دا ولاگ تو کو اچھے بڑات تو کو شیئر کیتی رہا میں ایک چھوٹی جی تو بھی ریکویسٹ کرنا اگر میرے یوٹیوب چینل تے تساں دے میرے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور کر کیتا کرو لیکن اگر میرے فیس بک پیج تے آندے ویڈیو دیکھتے لیکن ویڈیو کو لائک کمنٹ شیئر ضرور کیتا کرو تاکہ میری حوصلہ افزائی تھی وے کہ میرے بھرا میری ویڈیو شوق نہ لے دین امید کرے نا اج دا ولاگ تو کو اچھا لگا سی نیکسٹ ویڈیو کے لیے انشاءاللہ تساں انتظار کرے سو سیال بھولے بادشاہ کو دے سو اجازت اللہ نگہبان